আসসালামু আলাইকুম রহমতুল্লাহি ওবরাকাতু। আজকে আমরা আসরের নামাজ কেমনভাবে আদায় করতে হয় এবং কিভাবে আদায় করতে হবে, কোন জায়গায় কি দোয়া বলতে হবে, সেই বিষয় নিয়ে কিছু আলোচনা এবং প্র্যাকটিক্যালিভাবে কেমনভাবে আসরের ফরজ নামাজ অর্থাৎ সালাত আদায় করতে হয়। আশা করছি এই ভিডিওটা যদি আপনারা সম্পূর্ণ দেখেন, যারা একেবারে কিছুই জানেন না, যারা একেবারে নামাজ পড়তেই পারেন না, তাদের জন্য আজকের এই ভিডিও। তারা যদি এই ভিডিওটা সম্পূর্ণ দেখেন, আশা করছি কিছু না কিছু এই ভিডিওর মাধ্যম দ্বারা আপনি জানতে পারবেন বা শিখতে পারবেন। পাশাপাশি আমরা যারা ভিডিও দেখব, দিদি ভাই ও বাবাজি, মা ও বোন, আমরা সকলেই দেখার পাশাপাশি শেয়ার করার চেষ্টা করব, যাতে করে আপনার শেয়ারের মাধ্যমে অন্য দিনী মুসলমান ভাই ও বাবাজি এই ভিডিওটা দেখে যেন কিছু জানতে পারে বা শিখতে পারে, নামাজ কেমনভাবে আদায় করতে হয়। অন্য মুসলমানও যেন আপনার শেয়ারের মাধ্যমে যেন জানতে পারে, সেদিকে আমরা খেয়াল রেখে আমরা দেখব এবং পাশাপাশি আমরা শেয়ার করার চেষ্টা করব ইনশাআল্লাহ। তাহলে এখন বেশি কথা না বাড়িয়ে আমরা সরাসরি আসরের ফরজ সালাত অর্থাৎ নামাজ কেমনভাবে আদায় করতে হয় প্র্যাকটিক্যালিভাবে দেখানো হচ্ছে। আমরা সকলেই দেখার চেষ্টা করব সম্পূর্ণ ভিডিও। এখন পার্টিতে দাঁড়িয়েছি, পার্টিতে দাঁড়িয়ে তারপরে পার্টিতে দাঁড়ানোর বা মাসাল্লায় দাঁড়িয়ে একটি দোয়া বলতে হয়। সর্বপ্রথম সেই দোয়াটা আমি বলবো, তারপর নামাজ শুরু করব। إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين نويت أن أصلي لله تعالى ركعتي صلاتي عصر الفضل الله تعالى متوجها إلى جهة الكعبة الشريفة. الله أكبر. سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سمع الله لمن حمده. ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. اللهم اغفر لي وارحمني وأفني واهدني وارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله
أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سمع الله لمن حمده ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. اللهم اغفر لي وارحمني وعافني واهدني وارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. التحيات لله والصلوات والطيبات والسلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سمع الله لمن حمده ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. اللهم اغفر لي وارحمني وعافني واهدني وارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سمع الله لمن حمده ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. اللهم اغفر لي وارحمني وعافني واهدني وارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. التحيات لله والصلوات والطيبات والسلام عليك أيها النبي ورحمة الله وبركاته.
السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله প্র্যাকটিক্যালি ভাবে কেমন ভাবে আসরের ফরজ সালাত অর্থাৎ নামাজ আদায় করতে হবে দেখানো হলো। ইনশাআল্লাহ আপনারা ভিডিওটা দেখবেন, পাশাপাশি দিনী ভাই ও বাবাজি আপনারা সকলেই একটি শেয়ার ও একটা লাইক দিয়ে আমাদেরকে সহযোগিতার হাত বাড়িয়ে দেবেন ইনশাআল্লাহ।